لاسٹ ویڈیو میں ہم نے پڑھا تھا قاعدہ نمبر 8 جو ہے کھڑا زبر کے بارے میں. میں نے آپ کو بتایا ہے جس حروف پر بھی کھڑا زبر لگ جاتا ہے اس کو تھوڑا کھینچ کر پڑھا جاتا ہے. اور آج کے اس ویڈیو میں ہم پڑھیں گے قاعدہ نمبر 9 جو ہے کھڑی زیر کے بارے میں. جس حروف پر بھی کھڑی زیر لگ جاتی ہے اس کو بھی تھوڑا کھینچ کر پڑھا جاتا ہے. آپ کسی حروف پر کھڑی زیر لگا دیں یا پھر اس کو آپ یا کے ساتھ ملا کر پڑھیں، دونوں ہی صورتوں میں آواز سیم نکلے گی. اس کو ہم ایسے پڑھیں گے: حمزہ کھڑا زیر ای، با کھڑا زیر بی، تا کھڑا زیر تی، سا کھڑا زیر سی، جیم کھڑا زیر جی، حا کھڑا زیر حی، خا کھڑا زیر خی، دال کھڑا زیر دی، زال کھڑا زیر زی، را کھڑا زیر ری، زا کھڑا زیر زی، سین کھڑا زیر سی، شین کھڑا زیر شی، صاد کھڑا زیر سوی، ضاد کھڑا زیر زوی، طا کھڑا زیر طوی، ظا کھڑا زیر زوی، عین کھڑا زیر عی، غین کھڑا زیر غی، فا کھڑا زیر فی، کاف کھڑا زیر قی، کاف کھڑا زیر کی، لام کھڑا زیر لی، میم کھڑا زیر می، نون کھڑا زیر نی، واو کھڑا زیر وی، ہا کھڑا زیر ہی، یا کھڑا زیر یی. اب نیچے سمجھانے کے لیے یہاں پر لکھا گیا ہے کہ آپ کسی حروف پر کھڑا زیر لگا کر کے لکھیں یا اس کو یا کے ساتھ ملا کر کے لکھیں، دونوں ہی صورتوں میں آواز سیم نکلے گی. جیسے کہ حمزہ کھڑا زیر ای، حمزہ یا زیر ای، با کھڑا زیر بی، با یا زیر بی، تا کھڑا زیر تی، تا یا زیر تی، زا کھڑا زیر زی، زا یا زیر زی، سین کھڑا زیر سی، سین یا زیر سی، عین کھڑا زیر عی، عین یا زیر عی، قاف کھڑا زیر قی، قاف یا زیر قی، لام کھڑا زیر لی، لام یا زیر لی، یا کھڑا زیر یی، یا زیر یی. اب یہاں پر اسی کی پریکٹس کرائی گئی ہے کہ آپ کسی حروف پر کھڑا زیر لگا کر اس کو کیسے پڑھیں گے اور یا کے ساتھ ملا کر اس کو کیسے پڑھیں گے. ساتھ ہی یہاں پر جو قاعدے ہم نے پہلے پڑھے ہیں وہ بھی دیکھنے کو مل رہے ہیں، جیسے کہ یہاں پر زیر ہے، جزم ہے، زبر ہے. اب ہم اس طریقے سے پڑھیں گے: با زیر بی، ہا یا زیر ہی، بی ہی، با زیر بی، ہا کھڑا زیر ہی، بی ہی، یا ہا پیش یوح، یا زیر یی، یوح یی، یا ہا پیش یوح، یا کھڑا زیر یی، یوح یی. حمزہ با زیر اب، را کھڑا زبر را، ہا کھڑا زیر ہی، میم زبر ما، ابراہیم. حمزہ کھڑا زیر ای، لام کھڑا زبر لا، فا زیر فی، ہا میم زیر ہم، ایلافہم. تا را پیش تر، زا زبر زا، قاف کھڑا زبر قا، نون زیر نی، ہا زیر ہی، ترزقانہ. واو زبر و، قاف یا زیر قی، لام زیر لی، ہا کھڑا زیر ہی، وقیلہ. واو زبر و، قاف کھڑا زیر قی، لام زیر لی، ہا کھڑا زیر ہی، وقیلہ. یا سین زبر یس، تا ہا زبر تح، یا کھڑا زیر یی، یس تح یی. با عین زبر با، دال زیر دی، ہا کھڑا زیر ہی، بعدہ. لام زیر لی، حمزہ یا زیر ای، لام کھڑا زبر لا، فا زیر فی، لإیلافی. لام زیر لی، حمزہ کھڑا زیر ای، لام کھڑا زبر لا، فا زیر فی، لإیلافی. با زیر بی، میم پیش مو، زا ہا زبر زح، زا زیر زی، ہا زیر ہی، ہا کھڑا زیر ہی، بی مزح زی ہی. میم کھڑا زیر می، کاف کھڑا زبر کا، لام زبر لا، می کا لا. با زیر بی، میم پیش مو، زا ہا زبر زح، زا زیر زی، ہا زیر ہی،
हा खड़ा जेर ही, बी मुजाह जी ही। यहाँ पर एक हरूफ है, इसमें आप देखिए छोटा सा मीम लिखा हुआ है। तो जहां पर नून के ऊपर इस तरीके से एक छोटा सा मीम लिखा हुआ होता है, वहां पर नून को नहीं पढ़ा जाता है बल्कि मीम पढ़ा जाता है। तो इसको ऐसे पढ़ेंगे, मीम मीम जेर मीम, बा आइन ज़बर बा, दाल जेर दी, हा खड़ा जेर ही, मिम बा दी ही। तो आपको इस कायदा नंबर 9 में दो चीजों का ध्यान रखना है। सबसे पहली तो ये कि जिस हरूफ पर भी खड़ी जेर लग जाती है उसको खींच कर पढ़ा जाता है, जैसे कि बा खड़ा जेर बी। और दूसरी चीज, जिस हरूफ को भी या के साथ मिलाकर पढ़ा जाता है उसको भी खींच कर पढ़ा जाता है, जैसे कि बा या जेर बी। और यहां पर आपको प्रैक्टिस करनी है और इस प्रैक्टिस में आपको यही दोनों चीजें ध्यान में रखनी है। साथ ही आपने जो पहले कायदे पढ़े हैं वो भी आपको यहां पर देखने को मिलेंगे। तो आपको इस कायदा नंबर 9 की बढ़िया से अच्छे तरीके से प्रैक्टिस करनी है। कोई चीज़ अगर आपकी समझ में नहीं आती है तो आप नीचे कमेंट करके पूछ सकते हैं। और नेक्स्ट वीडियो में हम पढ़ेंगे कायदा नंबर 10 जो है उल्टा पेश के बारे में।